ሰላም ሰላም ክቡራት ኣሕዋት ከመይ ኣለኹም? ኩሉ ሰናይ ድዩ? ኣነ ሓዊኹም ወጌ ምሕረት ኣምላኽ ዝበዝሓሉ ንህለኹልኩም ፅቡቅ ኣለኹ። ክብሪ ንጎይታ ይኹን ሎ ማዓንቲ ሓደ ዓብ ብስራት ሒዘልኩም መፅእ ኣለኹ። እንታይ እቲ ዓብ ብስራት? ፋዘር ኢብራሂም ያሲን ካብቲ ዘለዎ ናይ ግዳም ሓደር ሂወት ከነውፅኦም ኢና ማለት እዩ። ናብቲ ዘዳለናሎም ገዛ ናብኡ ክንወሶም ኢና ማለት እዩ። ሳርፕራይዝ ክንገብሮም ኢና። ተኸታተለዎ ነዚ መደብ ናይ ብሓቂ ደስ ዝብለካ እዩ። በቃ ዕጋበት ኣለዎ ከምዚ ዓይነት ኣገልግሎት። ሰብ ካብ ጭንቀት፣ ካብ ሽግር፣ ካብ ጉስቁልና ወፂኡ ኣብ ዝሓሸ ናብራ ክኣቱ ከሎ ብጣዕሚ ዕጋበት ኣለዎ። ኣሕዋት ፈትንዎ ንፀጉማት ንሽጉራት ምሕጋዝ ናይ ብሓቂ ዕጋበት ኣለዎ። ስለዚ ናብቲ ቦታ የሒዘኩም ክኸይድ ክቡራት ኣሕዋት። ካልእ ሓፀርቲ መብርህታት ኣለዋኒ እንታይ እዩ? ካርጎ ክትሰድድ ትደልዩ ክዳን ከይደ ኣብ እንዳ ካርጎ ኣብዚ ኢትዮጵያ ማለት እዩ ኣረጋጊፀ ካብ ሙሉእ ዓለም ንቕበል ኢና ኢሎም ንለው። ስለዚ ንስኻትኩም እንታይ ከም ትገብሩ ኣብቲ ዘለኹምዎ ሃገራት፣ ኣብ ስዊስ ዘለኹም፣ ኣብ ሆላንድ፣ ኣብ ኣሜሪካ፣ ካናዳ፣ ኣብ ዝተፈላለየ ሃገራት ዘለኹም ሰባት ነቶም ኢትዮጵያውያን ኮንታክት ግበርዎም። ካርጎ ክትሰዱ ከለኹም ናብ ኣዲስ ኣበባ ናብ ስድራኹም ክዳውንቲ ገለ ከመይ ጌርኩም ኢኹም ትሰዱ ገለ ኢልኩም ሕተትዎም እቲ መገዲ ንሶም ከርኢኹም እዮም ማለት እዩ። ካልእ ቴሌፎን ናይቶም ናይ ካርጎ ኣብዚ ዓዲ ዘለዎ ኣብዚ ኣዲስ ኣበባ ከናቶም ቴሌፎን ኣብዚ ክንፅሕፈልኩም ኢና። ደው ኢልኩም ተወከሶም ከመይ ክንገብር፣ ከመይ ጌርና ክንሰድድ፣ ከመይ እቲ ናይ ቀረፅ ኣከፋፍላ ገለ ኩሉ ተሓትዎም ማለት እዩ። ሓደ ሰባት ጀሚሮም ኣለው ካርጎ ክሰዱ ክዳን ካብ ዓዲ እንግሊዝ ዝሰደዳ ሓብትላ ኣምላኽ ይባርካ። ገና ክንቅፅል ኢና። ኩሉ ኤርትራዊ እፎይ ክብል እዩ ክዕርፍ እዩ ማለት እዩ። ድሕር ደጊም ከርተት፣ ድሕር ደጊም መከራ፣ ድሕር ደጊም ጉስቁልና፣ ድሕር ደጊም ብኽያት ከብቅዕ እዩ ካብ ህዝበይ። እንታይ ክኸውን እዩ? ደስታ ብደስታ ማለት እዩ። ስለዚ እዚ ክኸውን እንተኮይኑ ግን ኩላትና እንታይ ክንከውን ኣለና? ኢድን ጓንትን ኮይና ክንሰርሕ ኣለና። ኣሕዋተይ ሃይማኖት ብዘይ ኣፈላላይ ኦርቶዶክስ፣ ሞስሊም፣ ካቶሊክ ገለ እንዳበልካ ምፍልላይ ከብቅዕ ኣለዎ። ኣሕዋተይ ኣሕዋት እኒና ንሕና ኣብዚ ምድሪ ኩላትና ሓለፍቲ ኢና። ስለዚ ብዓሌት ብዘርኢ ስኻ ኮሎ ግዛይ ስኻ ሰራይ ሓማሴን እኒኻ ስኻ ኖ እዚ ክተርፍ ኣለዎ ኣሕዋተይ ኤርትራውያን ሓደ ልብን ኢድን ጓንትን ኮይና ክንሰርሕ ኣለና። ቀደም ውን ከምኡ ኢና ነርና፣ ሎሚ እውን ከምኡ ክድገም ኣለዎ። ምፍልላይ ኣይጠቅምን እዩ። ስለዚ ኣሕዋተይ ዝጠቕመና እንታይ እዩ? ሓድነት ጌርካ ምስራሕ። ስለዚ ኣሕዋተይ ኩላትና ሓድነት ንግበር፣ ንፋቐር። ነዛ ገዲፍናዮ ንኸይድ ዓለም፣ ነዛ ገዲፍናዮ ንኸይድ ህይወት፣ ነዚ ገዲፍናዮ ንኸይድ ዓለም። እንታይ ገደሸና ዘይ ንፋቐር ኣሕዋተይ? እንታይ ዓብስ ባእሲ? እንታይ ዓብስ ምፍልላይ? ሓወይ ሓብተይ እናብልና ንቀራረብ ክብለኩም ይደሊ። ስለዚ ናብ ፋዘር ኢብራሂም ሒዘኩም ክኸይደ ነዚ መደብ ጀሚሩ ክሳብ መወዳእ ተኸታተልዎ፣ ሼር ግበርዎ፣ ኮንታክት ግበርኒ ብቴሌፎን፣ ሳብስክራይብ ግበርዎ። ኣምላኽ ይባርኩም። ሰሰናዩ ንፅበየካ ኣሎና እግዚኣብሔር ደቅኻ ንፅበየካ ኣሎና ፃዕዳ ልባስ ጌርና ንፅበየካ ኣሎና ኣዳውና ዘርጊሒና ንፅበየካ ኣሎና ልብና ከፊትና ንጽበየካ ኣሎና ሞራናታ እናብልና ንጽበየካ ኣሎና ሞራናታ እናብልና ኣየ ኣብቶ ሞት ዘይብሉ ቦታ ኣየ ክነብርና ፈጐይታ ኣየ ናብቲ ልሞኖ ሙሸኻ ኣየ ንስኻ ክትጓስየና ኣየ እዚ ኽርእይ ደቅኻ ኣየ ኣዚና ናፊቕን ኣሎና ንናፍቆ ሃረር ንብሎ ንምነዮ ምሳኻ ምንባር ሰማያት ዘለኻ ብህወት እግዚኣብሔር ኣምላኸይ ስምካ ይኽበረለይ ኣብ ሰማይ ሰማያት ዘለኻ ብህወት እግዚኣብሔር ኣምላኸይ ስምካ ይኽበረለይ ስምካ ይኽበረለይ ንዘለዓለም ስምካ ይኽበረለይ ንዘለዓለም ስምካ ይኽበረለይ ንዘለዓለም ስምካ ይኽበረለይ ንዘለዓለም በሰራርሓኻ ኣገሪምካኒኻ ብተኣምራትካ ኣደኒቕካኒኻ የግብአንዩ የሱስ ከኽብረካ ምስጋና ይውሰዶ ጐይታ ንበይንኻ
وكسيابير عملاخي نايزل آلم بسي كابل كانيناتي اسو امسياناي مدب كابل عدي كلو قزي سناي كابقوني عملاخي تمسكني قانقاي تمسكني قانقاي تمسكني قانقاي تمسكني قانقاي تمسكني قانقاي يسوع تمسكني أب سماي سمايات سلو خابي ويت اكسيابير عملاخي سمتو يخبر اللي اب سماي سمايات سلو خابي ويت اكسيابير عملاخي سمكا يخبر اللي سمكا يخبر اللي نزل علي سمكا يخبر اللي نزل علي سمكا يخبر اللي نزل علي سمكا يخبر اللي سمايات ناتكايو مدرون ناتكايو منبركا تركيو محدركا برهانيو عالمنا من أعطان بين خاسر يتكايا صندق علامخا ويتاي فغرية وكسيا بيرياني داخل اوكي يزي سفر لجوش ناتشو ኢብራሂም ደሞ ታቆታላችሁና አሁን ቤት ተክራይተን እየወሰድን ነው ከዚህ ሰፈር ማለት ነው ከነበርበት ቦታ እየቀየረ ነውና እስቲ ምን ተሰማችሁ እስቲ ኢኖኬ በጣም ደስ ነው ያለ በተለይ እሱን ሊያግዘ የመጣው ድርጅት በአንድ ሳምንትስ የሁሉ ምላሽ ያገኛል ብዬ ከየትም ቦታ አልጠብቅም እና እጃቸው ይባረክ አቦይም በዚህ ጊዜያቸው እንደወንድም ከኛ ጋር ሲኖሩ ነበር አሁንም በሄዱበት ሁሉ ማለት ነው የናንተ እጅ እንዳይከተ በቃ እንዳይለያቸው ምክንያቱም እድሜያቸው እንደምናየው በግም ከ60 በላይ ነው የሥራ እድሜ አይደለም መጥጦሪያ ጊዜያቸው ነው የእጅ ሙያም ካለ ተሰማርተው እንዲሰሩ እንደወንድም እንጠያየቃለን እናንተም በየቦታው በተክርስቲያን አክባቢም ይሆናል የተለያየ አደባባይ ላይ ሊሆን ይችላል እየዞራችሁ ይሄን ሥራችሁን እንድትበረታቱና እንድትገፉበት እንላለን ለኛም ጥሩ አራያን ይሆናችሁ ሰው ለሰው ማዘን ለሰው ምድረስ እንዳለበት ያሳያችሁ ነው እና እናመሰግናለን እንወዳችኋለን አቦይም ኢብራሂም በል ኢብራሂም ኢብራሂም ወራ እሺ ወንድሜስ ምን ተሰማህስ ኮነ አባታችን ለዚህ አበቀው አምላክ እናንተንም እግዚአብሔር ይስጣችሁ እንደዚህ በጎ ስራችሁ ወገኖቻችሁን እየፈለጋችሁ ቀና በማድረጋችሁ እግዚአብሔር ከእናንተ ጋር ይሁን ሐሳባችሁ አሁንም ከጎናቸው እንዳይለዩ አባታችን ለዚህ ያበቀው አምላክ ክብር ምስጋና አመሰግናለሁ። መርሐባ ወንድሜ ሰሲ ምን አለም እድሜና ጤና ይስጣችሁ እድሜና ጤና ይስጣችሁ ዝናብ ሳይሉ ብርድ ሳይሉ ለሊቱ ሙሉ ሲደበድባችሁ አድሮ እናንተ መፍቴ መምጣታችሁ እግዚአብሔር ይስጥልን ሰውየው እድሜ ገፍቷል አሁንም እድሜና ጤና ይስጣችሁ እናንተ ሰውየው ይቆዩልን ቴንክ ዩ እናመሰግናለን ከምዘ ትሪውም ደለኹም እዚውም ብሩካታ ሐዋትና ናይዚ ሰፈር ገዛውቱ ደገዛውቱ የምሱ ኾይኖም አብጎኑ ንፋዘር ዘረድኦም ዝነበሩኒ ኢብራሂም ባባ ኢብራሂም ዘረድኦም ዝሐግዞም ዝነበሩዮም ስለዚ ናይ ብሐቂ እንሕናውን ብስም ተኸታተልቲ ማራናታ ቲቪ ነመስግነኩም ንኹላትኩም እናመሰግናለን ወንድሞቼ ስለ ተባብራችሁት በጣም ነው እናመሰግናችሁ ተኸታተልቲ ማራናታ ቲቪ ተኸታተሉና ሐጂ ናብቲ ሐድሽ ገዛ ተኻሪናሎም ደለና ንባባ ኢብራሂም ናብኹን ወሰኩም ኢና سمايات سلو خابي ويت اكسيابير عملاخي سمكا يخبر اللي اب سماي سمايات سلو خابي ويت اكسيابير عملاخي سمكا يخبر اللي سمكا يخبر اللي نزل علي سمكا يخبر اللي نزل علي سمكا يخبر اللي
ዘለ ዓለ ስንካ ይኽብርልይ ንዘለ ዓለ በሰራርሓኻ ኣገሪብካኒኻ ብተኣምራትካ ኣደኒቕካኒኻ የግብአኒዩ የሱስ ከኽብርካ ምስጋና ይውሰዶ ጐይታን በይንኻ ወእግዚአብሔር ኣምላኸይ ናይ ዘለዓለም ምስይ ካበልካኒናተይ እስውእ ምስጋናይ መደብካ ኣብልዕለይ ኩሉ ጊዜ ሰናይ ካብ ኮነ ኣምላኸይ ተመስገን ይቋንቋይ ተመስገን ይቋንቋይ ተመስገን ይቋንቋይ ተመስገን ይቋንቋይ ተመስገን ይቋንቋይ ኣብ ሰማይ ሰማያት ዘለኻ ብሕይወት እግዚአብሔር ኣምላኸይ ስምከ ይኽብረለይ ኣብ ሰማይ ሰማያት ዘለኻ ብሕይወት እግዚአብሔር ኣምላኸይ ስምከ ይኽብረለይ ስምከ ይኽብረለይ ንዘለዓለም ስምከ ይኽብረለይ ንዘለዓለም ስምካየ ኽብርለይ ንዘለዓለም ስምካየ ኽብርለይ ንዘለዓለም ሰማያት ናትካዩ ምድርውን ናትካዩ መንበርካ ጽድቂዩ ማሕደርካ ብርሃንዩ ዓለምን መልኣታት በይንኻ ሰሪትካያ ሰንደቕ ዕላማኻ ጐይታይ ፍቕርያ ወእግዚአብሔር ኣምላኸይ ናይ ዘለዓለም ምስይ ካበልካኒናተይ እስውእ ምስጋናይ መደብካ ኣብልዕለይ ኩሉ ጊዜ ሰናይ ካብ ኮነ ኣምላኸይ ተመስገን ይቋንቋይ ተመስገን ይቋንቋይ ተመስገን ይቋንቋይ ተመስገን ይቋንቋይ ሰላም ሰላም ተኸታተልቲ ማራናታ ቲቪ ከመይ ኣለኹም ኩሉ ሰናይ ድዩ ሎሚ ኣብ ናይ ኣቦና ኢብራሂም ገዛ ኢና ተረኺብና ዘለና ካብዚ ዘሐጎስ ነገር የለን ኣሕዋተይ ናይ ብሓቂ ደስ ኢልኩም ከም ዝኾነ ተስፋ ገብር ኣነ እውን ደስ ኢልኒ ደስ ይበልኩም ኣሕዋተይ ምክንያቱ ፅጉማት ሰባት ክሕገዙ ከለዉ ካብዚ ዝዓቢ ሓጎስ ዕጋበት የለን ኣሕዋተይ እዚ ድማ መን ገይርዎ እንድሕር ተባሂሉ ንስኻትኩም ገበርቲ ሰናይ የማና ኢድኩም ስለ ዘርጋሕኩም እዩ ዝኩሉ ነገር ተገይሩ ሞ ልዑል ምስጋናይ ይህበኩም ብምቕፃል ኣሕዋተይ ናብቲ ኢንተርቪው ቅድሚ ምኻድና ሓደሓደ ንእሽተይ ሓበሬታ ዝህበኩም ኣሎ ብትዕግዝቲ ክሰምዑኒ ላበኩም ኣሕዋተይ ከምቲ ትፈልጥዎ ኣብዚ ሚኒስትሪ ናይ ሓገዝ ክንሕግዝ ካብ ጀመርና ብዙሓት ሰባት ካብ ዝተፈላለየ ካብ ጎደና ካብ ክፉእ ሂወት ኣውፂና ብናይ ኣምላኽ ረድኤት ማለት እዩ ገዛ እናተኻረና ነቐምጦም ኣለና እዚ ኩሉ እግዚኣብሔር ስለ ዝረዳእና እዩ እምበር ካብ ዓቕምና ኣይኮነን ንእግዚኣብሔር ኣምላኽ ምስጋና ይኹን መጀመርያ ብምቕፃል ኣሕዋተይ እንታይ ከብርህ ደልየ ኣብዚ ንሰብ ኩሉ ግዜ ነናይ በይኖም ገዛ እናተኻረና ከሸግር ይኽእል እዩ እንታይ ድብል ሓሳብ ኣለኒ ሓደሓደ ሰባት እውን ደማኸሩ ኣለዉ ኣብ ከምዚ ሙሉእ ካንሸሎ ክንካረ ንደለና ሕጂ ሙሉእ ካንሸሎ በቃ ኤርትራውያን ደድ ዝተሸገሩ ሰባት ኣብኡ ትእትዎም ኣብቲ ካንሸሎ ማለት እዩ ናይ ዓመት ሙሉእ ምሽ ይኽፈል በቃ ቀሲኖም ይነብሩ ሰላም ገይሮም ይነብሩ ብፍላይ ኣደ ቆልዑ ኣዴታት መበለታት ከምዚ ዓይነት ዝተሸገሩ ናብራ ማለት እዩ ብገንዘብ ሽግር ዘለዎም ሰባት እንታይ ናይ ዓመት ሙሉእ ይኽፈለሎም እሞ ትኸንሸሎ ሙሉእ ኣብኡ ይነብሩ ማለት እዩ ሕጂ ከምዚ ሓሳብ ኣሎ እሞ ጎፋንድሚ ክንከፍት የማና ኢልኩም ክዝርጉሕና እንደለና ምክንያቱ ኣብዚ ዓዲ መብዛሕትኡ ሰብ ብምንታይ ድሽገር ተልኩም ኣሕዋት ብገዛ እዩ ድሽገር ብከብዲ ይኮነ ድሽገር መብዛሕትኡ ገዛ ክራእዩ ኩሉ እዚ ቪድዮታት ኣብ ማራናታ እቲና ደለና ዚ ቪድዮታት ረእይዎ መብዛሕትኦም ሰባት እንታይ ሽግርኩም ኢሉ ዳሓተትኩም ገዛ ክራይ ገዛ ክራይ ምስ መፀት ይጭነቕ ገዛ ክራይ ምስ መፀት ተጨኒቐ እየ ንድብላኻ ስለዚ እዚ ህዝቢ እዚ የኣኽሎ ክርተት የኣኽሎ መከራ የኣኽሎ ፀበብ ኣሕዋተይ ንዕርፎ ክብለኩም ደሊ ኩሉ ሰብ ኤርትራ ኤርትራዊ ኣብ ደገ ደሎ ተሓባቢሩ ገንዘቡ ይስደድ ሞ ኣነ ከምኡ ሓሳብ ኣለኒ
كان شو لو ملو كساب ثلاثة شح بريو ده بتصح عشان حمشان شح ثلاثة شح ده حم ثلاثة شح برو ولا نحزو ثلاثة ملو بزح كفلة تحت اللو كان شو لو نكاريمو زز تشجور إيرتران أب حد خفلي كلتة أب قفي حتقوين سلستة ده جبرنا كابتي شجورهم كانك قلهم لهم نخلينا سب ناجز آخرين نحر متصل لين نحر رغيبو نايم جبو أيسيني كابتن أبتي لو خرك بخلي حواتي سلزي زي حساب الله تنا بجمرة قبل بخم جورو حسوا ثلاثة لوا كونتاكت جبرني كلاي كلاي كبره زد الخا أنتايو ناي حوالا أسد دا جنزة مالتي حج حر حد سبات إتا أكاونتي ترحت هبو مالكم نظام ناي حوالا سبات كيد أولو ليش أنتاي جورلو نبت أكاونتي جنزة بسدو حج كمان كم زمت كمان يعني أنا يفلتنا لهو يدنا جرا لهو سلزي حواتي أبزيات حواوروني أنتاي كتجبر لكم كل جزء جنزة بكسدو لهم تليفونين شمين دايبكم مام كمان أغلب أكاونتي بعدك هبو مخلي دولا بيلوم كاب كسو تليفون متي حوالا متي كلو مسولنا انا داغبر اكونتي سيدي بلولوم يمزغبا دما كاب كسو متي ان لي يمزغبا حجي حدا حدا سبات تقبيل اتي كادو تبلوني بدغ ندحر زي تدولنا انا اي اتونن يخبلكم اي تدوللنا اي اتونن ابز عدنا سيستم شجر الله ميسج قلطيفو اي متاكاني خمزه اتو كاز عبركا سلازي اتون بزد سدو خا ايتينالنا يلوم كام مل رسي تسدو لكم الله انت يخونالو مغيچاو ميس اندرستاندينغ زي مردا اي متشو سلازي بليز اذا عيوزي ناي جنزب كل جزي تافافا يا قالو لسه زخنه بقنعنا خسرح سلازلو حواتي كل جزي تليفونين شمين ايتفليو تليفونين شمين هابوم يدولو لي بس دولو لي كم زمتي قالو كاب كوستو مسولني انا خاني تاجبر ميسج سدولو سلازي بليز زي اتردوا كل جزي كسدو لهم تليفونين شمين ايترسعو بمقطع صلصاي اذا ايو خنسرح كلنا حواتي بزو حين واقعنا خفل مساي دغل قول سوات دلا اخونو لو ناي ترانسبورت شجرالو كاميرا بوزح نغرينا نوص ناي كاميرا مانالو حجي كاميرا يدلينالو بسحات كاميرا يدلينالو ناي ميديا مسارح كوتا يدلينالو كاميرا مايكروفون كنز 10 عندنا تقابلنا دا خمو كموهب ننتنا مايك حيزنا خنزرار بحيش سلازي مايك كنغز ندلي كاميرا كنغز ندلي دتفلالي ناي ميديا نغر ايطفاكم نيسكم سلازدلينا جنزب سلازدل نزمي ديخا نزمي نستري يمانا ايدكم زرقو حواتي انا ناي كاميرا كشفنا لكا يخيلي ناي مايكروفون ناي استفل علي نقر توتس اوكوتا كل نقر ابزمي نستري انا كشفنا لكا يخيلي زبن سبتليو كونتاكتي كبرني كنقزو قنا نهزمنا كنقل قل مالتي ابزا تريفنا نالو عدمة نزي بمكرا بتسبب بعد حلف للو هزمنا بقى كنقل قلو يلنا تلعيلنا دلنا حواتي يمانا ايدكم زرقو حخ باللي اب موداتا كبلو زدل خانتايو حدا حدا سبا دويلكم تسئنوني تخونيكم فليت زي قبلكم قال ايكونن احواتي انا تليفون زي قبللو مغنيات ثلاثه نغرين اب تشيرش ندحر حالي مس حدا ري غيزي دوسد ندحر حالي اب صولوت ندحر حالي ايقبلكم يعني كل غيزي زين تفلطون عليكم وي دما انت دقي سدما سايلنت يدي غبر احواتي سلازي تزي تقبلكم قير كبلكم يبلون نيجاتيف اي تحسبو دقي سيد هلو اب تشيرش يد هلو يلكم بزي اتردوا مالتي دحر حر حر سبات كاد دويلكم نو يحتحزنوا لكم نو يحتحزنوا حواتي تاتم تصنا غدا كمزي خمزي حمزي الناس زرارينا نود منياتو كامبول عالم سبي زد ولا ليدلو نقول له بصحو نحركوين انت كنجبرلنا كلاتنا تا كنجبرلنا ح ح صرتت زربت زربا بلا تعال امانه هرم هرم بلا نام قال غداينا نخيل سلاذ حواتي ترديكم نخذكون تصفى يغبر كارغو خسدد دليها اقدم بلا حبيركم الله تليفونكم كنجبر لكم نا دولو كامبول عالم كارغو يفقد يلو منال وابزناي كارغو زيات مسل مالتي اوكي حجي ناب ابونا ابراهيم كن كيدنا زحلف يقريتا حوي ابراهيم حوي ابراهيم داولكو خصوعو قني انا جاست سله زقربكو علالو قال كله ناي من اسي سله دونه كم اقريبي حوي ناولكو تزاري بنبر يلكعي وسوساي عموتهم زم سباي ابوي ناولك خصوعو يتخبرت لذلك قر زبلكم سبات لي بز نغرزي يا غريتا تقريما الله وحجي ابوينا بالله نعللينا مالتي اوكي فازر ابراهيم كما يرغب كايو مالت كابتز نبر كايو غودنا كابتز علمات نبزي ناي برهان اذا وحستي غزا مصللي ترخيب كامو انتي تسمعيكا هراي انا اول مجمريا مسغاناي نقصانتي نسا اندا ارا مصيا انفت اندا افدغ اندا ارا شارا غزا صريح نير كر ورح ثلاثه مقرش تا زاتو صعلو من تمال نيره مالتيو
እጅት ምስጋናይ ወሰን ይብሉን ሞጎስ ካሜራማን ቅሳነት አ አነፍቲ እንደ አራ ተስፋ ቆሪ ጸነረ ንስኹም በመሐጋስኩም አልহামዱሊላህ ታ ኢለላሁ ታ ጁን ገዛ ምሳቁሑቱ ምሳዓራቱ ምስፍርናሽ ኩሉ ተማለአዩ ምስጋና ያኒ ወሰን ይብሉን ዝኾነ ኾይኑ ግን ተዕድል ይኹሉ ግዜ ዕድል ብርቱዕ ኮይኑ ናተይ እጂ ካብ ዜሮ ምጅማር እንደገና ሰጢልካ መኽያድ እዩ ያኒ እንታይ ክብል እየ እሞ ኣነ ሓንቲ ክብል ኣይክእልን እየ እጂ ምስጋና ንስኹም ንዓይ ጥራይ ዘይኮነስ ብዙሓት ስለ ትተሓጋገዙ ያ ረቢ ይሓግዝኩም እንሻላ ንሕና እውን እጂ ቁም ነገር ስራሕ ወይ ትምህርቲ ደሊና ክንነብር ክንፅዕር ኢና እንደገና እንታይ ኣሎ ካለ እጂ ዝበሃል የለን ያ ኣነ ከመስግን እየ ዝኽእል እጂ እምበር እቲ ችግር ድማ ካብ ብቀደሙ ካብቲ ስደት እዩ ካላስ ኮይኑ እዩ ግን እቲ ዘሐጉስ ድማ ንሕና ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ኣነ መራ እየ ለዋሃት እየን ኣብ ስልኪ ድማ ክሳዕ ዝናብዓ ኣለዋ ችግር እንተሪኢካ በጋ ረቢ ይሓግዘን ረቢ ይሓግዘና ኩሉ ንኩሉ እያ ብተረፈ ካልእ እንታይ ክብል እያና ፋዘር ኢብራሂም ያው ናይ ባሓቂ ኤርትራዊ ዝተሓጋገዝ ህዝቢ እዩ ማለት ናይ ባሓቂ ኣነ ይኮርዕ እዚ ነገር እዚ ኤርትራዊ ኩሉ ግዜ ዜጉኡ ገዲፉ ካልእ ዜጋ ዝሕግዝ ህዝቢ እዩ ናይ ባሓቂ ደስ ባሃልን ሓቦኛ ህዝቢ ዘይበቅቕ ገንዘቡ ውፉይ ህዝቢ እዩ ናይ ባሓቂ ኣነ ዝኮርዕ ኩሉ ግዜ ብጣዕሚ ብጣዕሚ ብፍላይ ድማ ደቂ ኣንስትዮ ደቂ ኣንስትዮ ኣነ ኣብዚ ሚኒስትር ካብ ድጅምሮ 900 ወይት ዝሕግዛ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ይሕግዙን እዮም እንታይ ዓይነት ለዋሃት እየን እስከ ከመይ ተሰሚዕካ ይድውላልካ ነረ የፀናንዕካ ነረ ዶ ከመይ ተሰሚዕኩም የቕረታ ኣጆኻ እየን ዝብላ ሞራል እየን ዝባ መራ እየ ኣነ መራ እየ ብለካ ብስልኪ መራይን ሓጊዘናን እየን ድማ አልሓምዱሊላህ ረቢ ዕድመን ጥዕናን ይሃበን ዋላ ንደቂ ተባዕትዮ እውን ሕጉዙ እዮም ዘይሕጉዙ ይኮኑን ግን ኩሉ ዕድመ ጥዕናን ይሃበና ክንርኢ ክንነብር ቁሩብ ህዝብና ድማ ፍቅርን ሰላምን ኤርትራ ፍቅርን ሰላምን ኣብዚ ዘለናዮ ኣብ ወፃኢ ዘለዉ ኣሕዋትና ዕድሜና ዝኸይድ ዘሎ እቲ ስደት ተኸኽ ዝበሉ ኣሕዋትና ኩሎም ሰላምን ፍቅርን ዕድመን ጥዕናን ይሃቦም ንኩሎም እያ እንታይ ክብል ዘሐጎሰ ረቢ ይሐጉሶ ዝረድአ ረቢ ይርዳእ እዮ ኣነ መጀመርያ ግዜ ሕጂ ከምዚ ሓገዝ ዝረክብ ዘለኹ እምበር ከምዚ ኣነ ካብኦም የሓሲበ ነይረ ካብቲ ቤት ፅሕፈት ናይ ስደተኛ ንምንታይ ሓገዝ ንገሊኡ ይገብርሉ ንገሪኡ ይገብርሉ ነ ሕጂ ሰለስተ ዓመተይ ስራሕ ጠጠው ኢለ እንዳ ስፌት ተፀጊዐ ነይረ ከም ቆልዓ ኣላኣኣኽ ነይረ ደሞዝ ሒደት እዩ ንገዛ ክራይ ጥራይ እዩ ብልዒ ናብኡ ኢና ንበልዕ ኣብ መጨረሽትኡ ንዕቐት ምስ በዝሐ ገዲፈዮ ወፅአ ሕጂ እዛ መጨረሽታ ዓመት ድማ በርቲዑ ዋጋ ናህርሎ ቀለብ ምግቢ ናህርሎ ትራንስፖርት ችግር ኣሎ ከላስ ኣብ መጨረሽታ ኣብኦም ኮፍ ኢለ እናለ ድማ ብረቢ ድማ ንዓኹም ረኺበ ሕጂ ሎሚ ድማ ኣብ ፅቡቅ ገዛ ኣትዩ ኣለኹ ምስጋናይ ወሰን የብሉን ግን ፍቅርን ስኒትን ይሃበና ኩሉ ልዕሊ ኩሉ ወከምቲ ዝነበርናዮ ቀደም ድማ ኤርትራውያን ድማ ኣብ ዓድና ኣብ ስድር ምስ ብሓንሳብ ኮይና ተሓጒስና ክንነብር ዱዓ ገብር ፀሎት ማለት ዱዓ ማለት ድማ ፀሎት እዩ ኩሉ ከም ቀደሙ ተፋቂሩ ብዓዱ ምስ ስድርኡ ምስ ኣሕዋቱ ምስ ኩሉ ክነብር እንሻላ ፈጣሪ ዝበሎ ይገብሮ ናይ ባሓቂ ደስ ዝብል ግዜና ንሕልፍ ዘለና ምስ ባባ ኢብራሂም ሰብ
ناي بحكي أبزا مدري كلاتنا حواتي حلفتينا كلاتنا تينا بكا كابزا مدري حدا معلتا خنكيلينا أقايشنا علمنا عنا انتيا جزا خراي بلوا بكا بكا كونتراتينا متينا نجيزينا كل سبك أبزا علم كفانوي انتاي سريحنا نحلف انتاي قيرنا نحلف قن يمزقبي سلزي جيزي خلنا حواتي من إسيات إيرتروين حواتي بفلاي متحف قدوس انتاي بل كبور سب كبور يحسب أب كبور نجر دما يتسنع إلو سلزي كبور نجر نحسب نوطا كاب بأسي كاب نجر نوطا كاب سرح قول عن نوطا كبور نجر نحسب سكحواتي سلزي نمن إسيات إيرترا بفلاي أنا دحل فولكم بزي كبور نجر نحسب متحل لاي حد النت فقري سلام صنعات نز نجر زنا زوت رحواتي تعب سلام في اللاي تعب سنا بأسي أكل زي سراي حماسين توهدو كاثوليك مسلم إذا في اللاي تعبس تعبس هي تان ترايد بالله أب كم زحواتي سلزي كل جزين تاكن جبرالنا حدنت كن جبرالنا بكا نستشجرة كن حجز لنا إذا بير أم لحقوا ديف لالينا سخا أرتدت كسيها سخا قتالي كيلي قادي فليلنا نقول لاتنا تحين ما ينهبنا لو بمعرة نقول لاتنا بمحرسو دنبرنا لو أم لاخوكا زي فلالي الناس نحنا غنفلالي بزمدري أنا ملك علاني حواتي سلازي أنا نبابا إبراهيم بهاي مانوت ببيننا هنا أنا بروتستانتي سو مسلمي بقل سب كبور سلازوخانا كحقز سلازوخا متينا أبتاز اللو أبتاز نبرو أبوتا خينا حقي زيهم حجون وصومينا نعلل لنا نمتاي تلكمني سب كبور سلازوخانا هاي مانوت نقول كيو أحواتي نمتى كم زخون كان سبعة تقولونها حدنة فقري سلام جن كله علوه سلزي بابا إبراهيم مال أختي سرر لكم سبعة علوه كلهم بصحف أبركيت أميتين لهو نقاب النت كاب برغت 14 شو دي شميتن بر كاب أمان 14 حمو شميتن بر كاب يو إس إيم كلتي يوم كاب ماما تقا شو عتش حبر ناي كندا كاب إيطالي كلتشحن 200 بر كاب سابا 14 بر إذي إذا تقبلكو زاعتون جنزم مالتيو إذا قولو نبرت تقضى أول كارما كاب زيئي قزي إيو عيسران كلتشح بر ماتيو إذا قولو نبرت تقضى أخوخا عيسراش بر ودي إلي ألو إذا قضى خراي كلتشحن 300 نكاريو عيسراش ماتي إلو كلتشح بر تريفان ألو خابتن عيسران كلتشح اركبوا نو حازو ازي ناي شاي اوكي اجو ما بنوهم علينا قال سماك عقبلا زدليت حبتنا دما كاب امريكا 100 دولار لي اخرتو الله اي اتو ندلو كن ناي غزا خراي تخيلكا ناي عمت شدي شهر حشفنلو الى زلا اخرتو لا حج خاتوي شماي يتعقبل ليلاتنا املاخ يبارككم نزم زحجزو بسم تخطاتل دمارانات ايفن بسم كلهم نمسكنكم مالتي اغزابير املاخ يبارككم قالوتون بروميس داتو لو كن كنسددينا دبولو لو سو مسددون كم غير بصحف كركوكم يا بابا ابراهيم نعقوم زدولكم سبات الله مسلني نعوم كا تمسكنوهم تليكم مسكانات زاربو تليكم كان اباكم كغرفو انا اول زي حسب كوس لزخونه مره مسغاناي بزوحي وسن يبلو وان شاء الله تشجروا خماين تلو تحجز حجزهم كروخبو تصفى جبر ساعة حادي يزخون زكورنا مستفى قد ما شو انتاي كم نجبر انتاي كم زبهال زلو بين كم زخيات كن رئينا عمبري أنا مرة ذاتو لوم زدك ساي مثلاً بحجز انتاي ماين زحلن شدش تجزي زهر ملو أما علتنيرو أب كرم تجزي مجمر يا كرم تسلا ذاتو فتارد منعهم الراهبون الحمد لله تمسك تخطاتلت مارانتا تي في كمزي فازر زبلو زلو بحقوس بتعم تحقي سمالو مغنياتو سب مصلي لخركب كل خا بحقوس يلن ابتا تي انداسي حسبو من زخرمتلو من زماي من زوري بتعمي كبيدي فحم اندا كتاسلو مزحلفون يرا ناي اسرائيل فحم لاغور مالنا اجيغن مصللي ترخيبو مالو ناي اسبيزات كلون ناي مغب مسرح غزينا لو مالنا يا حجي انت يقوم تغبرو احواتي تليفونهم كم تزحلفه او اخن امطلكم هنا اكونتهم او اخن امطلكم هنا نقصالون كتحجزوهم ندحر دليهم نبابا ابراهيم بتاناتهم تليفون اكونتهم نادولكم حجزوهم مالتي ناباي زدول نغير يله نبابا ابراهيم ندحر كسدول لليهم غنزب كاب حجي تياكم تغبرو اوريدي انا تادخلا غيري غزا تخاريلهم غنزب سددكمو اركيبي مالكم كابزين يوغن
نبابا إبراهيم كحجز دللي سب ما ننسى نواي جنزب أيسدت كله نبابا إبراهيم بأكاونته ميسدد لهم بعلمكم محدروه مالتي نواي يسدون يوم بمثال كبلكم دللي حواتي كم زجزا جزا خيدة إنترفيو كجبر لهم كل خناتهم سبات نواي يدويلكم جنزب هوم مبلاي دللي إنت أي دللي جاست أو تليفونه سلاز جبر لكم دولا بيلكم كن زج جنزب سيد دللي خلهم دعوكم عم حجزهم منياتو أنا كندي بحيل يصير حلهم للهو نظام كسب جروب أربعة بتحمل له حجوم جروب حموشة تمزج ماله مية سوات بتحمل له مية سوات من إسيات عدوله ناون دحرس ديتكم ما بعلي كم حضروا يخلي نجروب حد انتاي جبوم جروب كل تنتاي جبوم جروب سلسة عديت هات انتاي لين من إسيات انتاي اليوم إذا ناوي جروفه من ياتو تمحدرات كل نجار أنا بعلي الجبره هجي أبزنا قرط خوينا نعيد أولكم كم زغيركم وقول لهم كتب لهم تدخل ياهم بقول لهم كيدا إنترفيو كجبر لهم كل خو جزء أمجن حجينا منت باي إبراهيم كل نجار عارفهم مالهم تايت جبرو بك أنا أمنا دولكم أو أكاونتهم كنت صحفل كمنا تحجزهم جزء من ياتو أنا بزوج عيوس سلزل نابتن نابتن سلزبل نبأ باي إبراهيم ترى لهم كاب حجي نبأ باي إبراهيم تصدق الله مالتي نتهم مئة سبات كوينا بتي حمل له كسب جروب حموشة بتي حمل له حجي جروب سلس تأتينا يوم زحلفة جروب أربعة فيديو لك نحن لوك أينا جروب حموشون تمزجوا ولا عشرة سبات كسب جروب عسرت كم نقولهم كنا كل استشجر إيرتراو زادي سوار له بقى يا أخلو مكره يا أخلو تبى بعيلنا تلاعيلنا دلنا نبعتو خد الرزالو إننا تسينا دلنا سلزي كسب جروب عشرة ولا خد سلخلي نسخاتكم تايت رجاي تقارتو محجز كابتن دلتكم حجزوا كميلهم كأنا بصراحة أتو كميلهم حدش نجار فترة ونتي فترة عم الزرع مين عدلنا ده أتكل تريو كن كفتو لهم ده فات تريو ده صم عليو إذا عم الزرع مين عدلنا حيل جنزب سل زر اللي مالتي تقدامي تكتبر ده الواجن جزا خرائس اللي دش جرو كان شو لهم ولو خن كارن دللي علينا جنزب ندللي علينا جوف عندي مي كفت سب يحجز كل سبنا جزا خرائش عو عرفتي هون عمت ملو كوفيليو عارفوا ينبر سب اترقصوا زغاله اتسرح زرخه بخا ناوت اخي نخلي سب تشينج يقبر نخلي سب نغيره ابت كذا يتو كم زنده قبرت سب مفتحي يمسى برك فيديو هذا هذا من زياد انا غراون كله بتعمي خبيد كعلو خا كله بسنك غزا خراي تشجيرو زحلف حدا سب على النير بقى انا عقلي صيببني موقح وغزا خراي مخفل سلسانكو نافزن شوغر ما مخاتو ليل بقى بجنزب سرح انا يسيك صلوا عبيتي أنسي ناب كم أنك أتو حسيبين جنزب تشجيرو حجي ما عارخن داي اتسب رأيوه بغسانك جزاخراي مغفل سينو سب دبال عسينو أب كبيت ما سيأي أتيدو لحواتي سلزي بليس كلاتنا يمانا إدنا نزرقه أبزي مينستري كبلوكم دالي أب مو داتا فازر إبراهيم داود أنا سلزقنا كتب له تدلي وحسب تدلي كي تزارب قاضي أسي حليفات إني كتب له تدلي تدلي عدل كوكو مش أخن زازك أنا نت عدل زي رخبة عدل نخركبي منه كم زي أنا دحان زل خوج إيه كم زي نعي تحجزكو قال محجز مالت أنا جي مرة خمزي مجمرة زي زر زل خو وتصفى قبر نسخهم كمان أبصبوا عدلتوا تكو بزوا سمانية سب بس يحكم اللهم ميتوا بس هاللهم أبزي كتماس لزقونا زحدر سب يلن بيت سب دم ما تشجري قدلت كات رأي زدلي يا أخلني أنا دم ما بزعد ما عبيس ل لزعبز اللهم تحت سب كوينا خنبر من ده سب كأتو كاب حجن اليوم أي مثلاً أخلاني هو متحكن يا مسجن يا كاب مسجنا متحكن بالأمه نعقوم كمان إذا حلف كاي يوم مكرا خمي تقلته ما لا تحجي زين نحم شدش توار حزين كبيد نير كبيد نير وقدمي يدمع سرح قدمي جماري ما لا سرح يلون هج كورونا مسيو سب سرح كركب مالت زبدي دحراي مستعد ما يدمع انا سرح جي هو انا اشفك وي اي كلني من اسا يوم زدلي من اسا يدمع بزو حلو يا لون سرح زركب اي كونن ابز غزي زي انا نتايك بالمو كله تي خناتات مست كورونا ومست قلم عليو
بتعمي كبيدي زلوا بزادي سابا بس أملاقي حقكم وصخم دم عدمان تعنان يمنى لكم أبصرحكم أسال تأخذ رخ بخمان يمنى لكم زياد قبركم لا أنا ما يتير الصان يا غني اللي ما بس عوي بابا إبراهيم حقصم بخمزي قليصم إذا زمولو ما يبحكي دس دبلكايو أملاق سمسكنا يخون زمن متحقق زمن فقري زمن سلام زمن حدنت يمسألنا أملاق أبتام مدرنا دم كلاتنا تأخخي ما تحاقفنا أسلام يخون كريستيان كلاتنا بحد أخوينا نمسكنا اللوغيزي يمسألنا حواتي كافز زعبنا قري للمالتي سلزي برنامجنا أبزي كنودينا تقطعت المارانا تي في أبكت علي نايكال أوت سبات استشعروا جزا جزا نخرنا إن أنا قلقل لنا نايكال أوت حيزنا لكم كسب زمت سسنايو جنا كنكت علينا نبعت هزمنا كدرزيو مكر هزمنا كبكيو كرتت سدت كله جزء اللو سلزي متحف كدوس نقوله جزء اللو يلوك نحزن جزء اللو نحقوس جزء اللو بكا جزء اللو حواتي أيتي شنو تسفيت قرصو بك ازلهم كل حلف الله سدت من زي حزبنا صباحنا جو كسحق قليو تعلل قليو تاريخ كوين خحل في حواتي أوكي أي تجأنو نخلاتكم على زمارة تا تي في يوم أنا إلكم تزروح لهم بالتعمين أنا مسكنكم أنا بالتعمي إذا مسكنكم هنا especially ذاك نسيه بالتعمي أملاه يباركن نانا بعقن نادولكن تتسأنا نع أنا بالتعمي دكر مني أنا بحاجين زرور علي نابا خيا كم زي حزبنا بك لك كم كم حدا ما هتنزل وحوم حفتم كونهم دواسة هذا الأحواته بتعمي أملا خباركن ولا هذاك تبعتي زي أبير من اللي سيباركم كلاتكم بزيف فلا لقين تندك إن شيء بتعمي يحب سخاء بك مالسي كلنا جرزين هي من أنت إيش موز جبر هذا الأحواته نبعتن تبلبن نتحب وسخاء دس بلا عودات منكم أملا خباركم نايب حكي نايب حكي نايب حكي أنا حب وسخاء وسنا يقولون بك أحواتي كابزن يو نبلنا جريلن زيابير عمل خبركم إذا شانل سبسكرايب قبرو شير قبرو كل سب متانك بتحو شير قبرو بزيف على الهيمنات جنا كن كتسلينا جنا نمسلم حواتنا خردينا نورتركس حواتنا خردينا نكواتلك حوارنا كردينا كالي علامة يبلنا سب كردة اللو سب سنايو عمل خبركم أنسك صعبكاي أنسك صعبكاي أنسك صعبكاي أنسك صعبكاي أنسك صعبكاي كل حادي